كمي تغنيو كبرات تختتلتي مدبنا انكوع بدحان مصاهم بمقصال ابزاني لهم معنتي حصار تمرتنا كمي غرنا ازوم دلوات حبرتات اب فيديونا بناصا نتقملهم ويكا ناب ادو بريمير ايتينا بناصا نتقملهم ابزللا دستي كاوني سناي مكتتال انكوع بدحان مصاهم بمقصال قدمي ادو بريمير مخفاتنا حدا فولدر فايل نكفتينا زي فولدر فايل نكفتنا ناب كمبيوتر this PC ወይ my computer ትብለላ ኸድና ታ ቀዳሚ ትደላታ local disk C after ና خفتና ሽዑ ኣብ program files ትብለና ና ይኸፍታ ሽዑ adobe ካብኡ ሽዑ ተጽዕና ያደልና adobe premiere version 2020 ዲዩ 18 ዲ 17 እንጥቆ ካብኡ በመኻድ ኣብዛ geometry ትብለና ደላ ና ባኸና ካብኡ let's شعو creative تبلنا دلا ناو نخيد سلازي ازيوم نتايلنا ازيوم توم presets ناي حبري دلوات حبري زلو تسعينم دلو ابتناتي ادو بريميريوم ابناتكم كالو خونه خيري ابناتي ግን ዝመስል ስለዚህ ኣነ ተወሰኸ ካልኦት ክጽዕን እንድሕር ኣለለ ነዚ ኣብዚ ቦታ ከፈት ማለት እዩ ጂ ሎማ ዓንዲ ካብ 30 ክሳብ 60 ኾኑ presets ወይ ድልዋት presets ብናጻ ኸበኩም بعلوكم كافتناتكم فيديو لا تتقمكم كتمهارلو مالتي سلازي كساب زي امس بصحنا ابزخونه بوتا طويقنا كنترول ان ندحدا طويقنا كال غص كمالك تمسل كتكفتلنا سلازي نعابه تقول نغيرنا تا دخفتني 11 كيدنا اتي فايل انا زهبكم مالتي داونلود زغبركملو اب كمبيوتركم كيدكم درخبو ابناتي ابي كم دولار سلازي فلت رخبي يلوخ مالتي سلازي كابتي داونلود زغبركملو ويتزلو فايلكم نابزا حداش نفتنا عنت ويد خفتنيا كنتو تخينا مجمرتا بماوس كم ديغل كارت مرزو تخليها ويكا كنترول اي ندحدا بحساب توقنين وي كوماند اي ندحدا ما كلكم كا كله بحساب هايلايت خون مالتي مرص سلازي ماوس كيف اننا حنت غزي مرص ابيلنا كم زيغرنا فتناتنا ندحدا دراج تغيرنا شعفنو تبيلنا كم زدبلك مصناي رغصنيا علي خاغله بلاكاي كونتينيو زبل كونتينيو مسبلكا سلازي توم بريسيتس ناب ادو بريمير نلوها كاب سين سينما 30 كسب حدا فتناتنا بريسيتس اتيمالو مال سلازي كم زيغرنا زغونه بريسيتس رخبنا كاب انترنت دي كاب يوتيوب دي زغونه بناصا زرخبكمو ناي كلر جريدينج بريسيتس كم زيغركم ناب ادو بريمير كتتوو تخليكم بمقصال ادو بريمير كنكفتينا ادو بريمير مسكفتناو زغونه لما انتي حنتي حصار فيديو خنتوينا حصار فيديو مسأتنيا ابين رخبم زبل حتى يكون هجي زوم كلر جريدينج ناي كلر جريدينج ابزل علي كل غزي بلا على لاتكم ويك عند حدا زي رخبكمو ا ويندوز اتيكم ورك سبيس تبللو شو عند حدا كلر تطويكم اب كلر كوز دوكمي مالتي ويك عند حدا كومبليتلي زناتكم كم قال عند حدا لو يكل عند حدا لو خاتي ناتكم تلاي اوت ناي ادو بريمير ا ويندوز كيركم ورك سبيس لكم شو ذا ريسيت تو سيف ات لاي اوت عند حدا لكم completely reset خون مالتي تيخصاي تبي تلاي اوت ناتكم سلازي كان غيرنا مسرخبنايو بزل علي እንዳይ ድብል መጽ ይላሉ ሊሚትሪ color ድብል መጽ ይላሉ ንሎሚ ብዙሕ ውሽጣቲና ክንሪአኒና ኣብ ካልእቲ ብቁርብ ምናልባት ንውሕ ክብል ስለዝኽእልቲ ቪድዮ ከመይ ገርና ኣብዚ ቲ color grading ወይ color correction ንገብር ኣብ ዝብል ብዓሚቕ ክንሪኦ ንኽእል ኢና ንሎሚ ዓንዲ ግን ከመይ ገርና ከም ነጥዎ ቶም presets ኢና ክንሪኦ ለለ ዘለኹ ስለዚ ab creative ina itinerna anto tذكروا تخونكم ab creative كينا اندحدا ابزا لوك تبلنا دلا اندحدا خينا تن هنا كاب سين 1 كسب سين 30 اتينا لو مالتي ابزا هتنا فايل تحاويسو لو تقصرتات ግን كاب 30 اتيلو ስለዚህ ንኣብነት سين 12 ትብለላ اندحدا غيريا እከት سناي سين 12 تي كلر presets መተናተ ቪዲዮ اتيولو مالتي
ምናልባት ከዓ ወይ ከዓ 19 18 ከም ዝናገበርኩ ክፍትኖ ክእል ነቲ ቪድዮ በተወሳኺ እቲ ኢንተንሲቲ ወይ ከዓ እቲ ብዝሒ ናይቲ ጽልዋ ማለት እቲ ጽልዋ ናይቲ preset ነቲ after this ቪድዮ 100 ሚእታዊ ዲኻ ወይ ክበዝሕ 200 ሚእታዊት ወይ ከዓ ብቁርብ 30 ሚእታዊት ጽልዋ ክገብረሉ ነቲ ናትካ ኦሪጂናል ቪድዮ ተደሊኻውን እቲ ኢንተንሲቲ እንዳውደልካ እንዳወሰኽካ ኣብቲ ናትካ ቪድዮ ክትጥቀም ትኽእል ኢኻ ማለት እዩ ምናልባት ቁርብ ጀሚርኩም ነርኩም ትኾንኩም ቅድሚ ሕጂ ብዛዕባ ከለር ግሬዲንግ ቁርብ ኣፍልጦ እንድሕር ኣለኩም ከም ናተይ ኣነ ዝጥቀመላ ኩሉ ግዜ ማለት እዩ ከም ምኽሪ ኣብ ቪድዮ ናና ኣብቲ ናትና ናይ ብሓቂ ቪድዮ ከለር ግሬዲንግ ክንጥቀም የብልናን ባህሊ ንምንታይ ትልኩም ንኸኣ ዝኾነ ንኣብነት ጌጋ ተገርና ድሕራይ እንድሕር ምናልባት ተስተውዒልናሉ እቲ ጌጋ ነቲ ናትና ቪድዮ ክንድምስሶ ኣቲና ብዚ ኢፌክትስ ኢልና ቴሌሜትሪ ከለር ክንድምስሶ ገለ ካብ ንገብር ኩሉ ግዜ ዝጥቀመላ ሓንቲ ሜተድ ኣላ ንሳኻ ኣብ ፋይል ኣብዛ ታሕተወይቲ ናይ ፕሮጀክት ፋይል ኣብኣ ራይት ክሊክ ጠዊቐ ኒው ኢለ ሓደ adjustment layer ሰርሕ እዚ adjustment layer ከምዚ ወረቐት ብላዕሊ ማለት እዩ ስለዚ ነቲ adjustment layer ኣብ ላዕሊ እንድሕር ዳእተዮ شو ኣብ ክንዲ ነቲ ኢፌክት ኣብቲ ናቲ ቪድዮ ዝገብሮ እንታይ ይገብሮ ነቲ ኢፌክት ኣብቲ እዚ adjustment layer ይገብሮ ንኣብነት ነዚ adjustment layer 12 years slave ዲ ሓንቲ ፊልም ናይ ሆሊውድ ዝነበረት ያ ልክዕት ናታ presets ካ ኣብዝሎ ማለት እዩ ስለዚ ኣብ ክንዲ ታ ቪድዮ ይድእትወላ ኣብቲ adjustment layer ገብሮ ማለት እዩ intensity ኣውዲለ ይሰርሕ ሽዑ ይቅጽል እንድሕር ዳ ዝኾነ ጌጋ ገይረ ኣስተውዒለ ነቲ ቪድዮ ናተይ ዝደምስስ የብለኝ ነቲ adjustment layer እንድሕር ድምስስ የብልያ እቲ ኦሪጂናል ናቲ ቪድዮ ኣይተ ወልሓንቲ ኣይተጸልወ እንደሎ ማለት እዩ እቲ ኢፌክት ወይ እቲ color grading ኣብ ትርእሲ adjustment layer ስለዝገብሩ ዘለኹ ነቲ ናተይ ቪድዮ ጽልዋ ኣይገብረሉኒ ማለት እዩ ስለዚ ከም ዝንዳገበርኩም እቲ presets ተጠቀሙሉ ራእይዎ ብትመጽላ መደብካ ብዛዕባኡ ቁርብ ዕሙቕ ኣቢልና ኽሪና ማለት እዩ ከም ካልእቲ ወይ ከዓ ናይ መጨረሻ ከዓ ሓንቲ ኣብ ፋይል ኣቲና ኤዲት ኢልና ያኸይታ ኣብ ላዕሊ ኸይድና ኤዲት ኢልና preferences ኢልና labels ድባላሉ ሕጂ ዞም labels እንታይ ኣምተልና ኩሉ ግዜ እንድሕር መርዓ ወይ ዝኾነ ቪድዮ ንሰርሕ እንድሕር ኣሊና እቲ ናትና ፋይልስ ክበዝሕ ይኽእል እዩ ሕጂ ከምዚ ኣብዚኳ ብዙሕ የብልና ንኣብነት ግን ክሳብ ድምፂ ኢፌክት ሳውንድ ኢፌክት adjustment layer ጌርና እቲ ወይ ዝኾነ ኢፌክት እንጥቀም ኣሊና እቶም ፋይለት ክበዝሑ ይኽእሉ እዮም ሕጂ ብፍላይ ኣብ ድምፂ ከዳናግረና ይኽእል እዩ በርከስ እቲ ሳውንድ ኢፌክት ኣሎ እቲ ድምፂ ኣሎ እቲ ቪድዮ ኣሎ ብዙሕ ነገራት ክንእትው ስለንኽእል ኩሉ ሓደ ዓይነት ሕብሪ ተኾይኑ ኣይናይ ከዳናግረና ይኽእል እዩ ስለዚ እዞም ሌብልስ እንታይ ይሕግዙና ነቶም ኣብነት ናይ ድምፂ ኣብ ኤዲት ኣትየ preferences ኢለ ሌብልስ ኢለ ኸይደ ሽዑ ንሙዚቃ ኩሉ ግዜ ሕብሪ መርጽ ኣብነት ሙዚቃ ምሻላ ሕብሪ ዝኾነ ሕብሪ መሪጸ ኦኬ ኢለ ሽዑ ነዚኣ ሙዚቃ ኢለ ብትግርኛ ጽሕፈላ ኣለኹ ከመይ ገለ ትግርኛ ጽሕፍካ ኣብ ዝሓለፈ ሊንያ ነርና ንኣብነት ከምዚ ገይረ ንሙዚቃ ሓደ ክስታይህቦ ማለት እዩ ሓደ ሕብሪ ንፊልም ካልከ ሓደ ሕብሪ መሪጸ ድምፂ ንስእሊ ድምጽታት ወይ ከዓ SFX ዝርርብ ኣውዲዮ ደግም በጃ ብሓጺሩ ተንጥቀመሎም ንኽእል ዝተፈላለዩ ነገራት ካብዚኦም ሕብርታት እናመርጽና ክሳብ ኣብዚኦም ደለው ንሽም ንህቦም ሽዑ ኦኬ ምስ በልና ኣብ ንኣብነት ነዚኣ ቪድዮ ብሓንሳበን ደለዋ ቪድዮን ድምጽን ብሓንሳበን ተሓዊሰለን ደለዋ ስለዚ ራይት ክሊክ ጠዊቀ መጀመርታ አንሊንክ ብሎ አንሊንክ ማለት ግሩፕን ደለዋ ሕጂ ግሩፕ ኣይኮናን ደለዋ ማለት ፈዲየና ኣሎ ስለዚ ነዛ ድምጽ ኣቴ ሌብል ሲለ ራይት ክሊክ ጠዊቀ ማለት እዩ ሌብል ሲለ እንድሕር ዝርርብ ተገያ እቲ ሕብሪ ናይ ቪድዮ ካለ ኮይኑሎ ማለት ናይ ድምጽ ናይ ቪድዮ ها ሌብልስ ኣቴ ፊልም ክብሎ ኸለ ነዳኣቴ ኣብዛኣቴ ንኣብነት ሌብልስ ኢለ ዝርርብ ወይ ከዓ ጽሕፈት ኣቴ color grading ኣቴ
سئلي أتي أنليك كندلنا تري كوينو تدمت نحبرن بحنسابي لهم موسيقى أتي سيكونس أتي سلازي كم زنا كبر كنوتهم ناتي أبزر له فايلات حبري خلوقي مغيلي سلازي توم حبري اللي حبر أمس من واحد زين لا تغط سلنا تغيرنا كنشوم لدوم سلنا خل أبزقون مد نجارات تمسي ويزون جيجا تجرنا تي جيجا أمنتاي كون كم دخل سلا كحجوزنا رخلو توم حبرتات فركت فايلات ندابز إحنا على قينو تي كم نداس خيل سلازي كم زجرنا كنف اليوم نخلينا زيا كم نشتي تيب يعني را أبزقت صدقن زعبات زم color grading color correction بزيادة عمق قبلنا نقصلينا بتعرفه بروح قدام سنبتني من لكم تسناي